بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى محمد. إن شاء الله درسنا راح يكون عنوان Our Word. في هذا الدرس نتعرف على أنشطة يقوم بها الشخص بشكل يومي، الأنشطة الروتينية أو نسميها daily activities. كيف أتحدث عنها، كيف أسأل عنها، كيف أعبر عنها بالوقت اللي أقوم به تحديدا. كالعادة في كل بداية بيعطينا بعض المفردات اللي تساعدنا في هذا الدرس. Get up. Do my homework. Go to school. Go home. Go to bed. So the first one is get up، يجلس من النوم. do my homework، يحل واجباته. go to school، يذهب المدرسة. go home، يروح البيت. go to bed، ينام أو يذهب للسرير. So all these are daily activities، أنشطة يومية يقوم بها الطالب أو الشخص بيومه. في هذا الدرس بنتعرف على تركيبة السؤال اللي هي نسأل شخص عن وقت يعني إقامته لفعل معين أو وقت قيامه بفعل معين. راح نستخدم السؤال What time do you. What time do you هذا التركيب نستخدم السؤال عن الوقت فعل معين. فأنا مثلا أبغى أسأل متى يجلس من النوم، فأقول له What time do you get up. هذه get up أقدر أشيلها وأحط أي فعل أقدر أسأل عن وقته. مثلا أبغى أسأل متى يروح المدرسة. What time do you go to school. يعني أغير get up إلى go to school for example. What time do you do your homework. تحل واجباتك. لو نلاحظ الإجابة قال هني I get up، طبعا أعاد استخدام الفعل هني. فإذا لو كان يسأله What time do you go to school بيقول I go to school. لو سأل What time do you go home بيقول I go home. يعني الفعل اللي يسأل عنه هني بيستخدم في الإجابة مرة ثانية، فيقول I get up. لو تلاحظوا مع الوقت لو هني 10 o'clock الساعة 10 استخدم حرف جر اسمه at، فيقول I get up at 10 o'clock. لكن لما استخدم اليوم يعني الساعة 10 الصباح أو الساعة 10 يجلس في يوم الجمعة like Friday قال on Friday. فدائما نستخدم حرف الجر at مع الوقت يعني 10 o'clock 1 o'clock 3 o'clock، وحرف الجر on مع الأيام الأسبوع. يعني مثلا أقول I get up at 10 o'clock on Friday. لو واحد حب يغير مثلا بيقول I get up at 9 o'clock on Saturday. دائما لما يجي يوم يسبقه حرف جر on، ولما يجي وقت يسبقه حرف جر at. فلو سأل الطالب مثلا What time do you go home يقدر يجاوب مثلا I go home at 3 o'clock on Sunday. وكتطبيق لهذا السؤال والإجابة الكتاب جاب لنا مقطع قراءة عبارة عن سؤال وجواب بين طالبين من دولتين مختلفتين، حسن from Saudi Arabia and Brian from Australia. كل واحد يسأل عن أوقات فعل معين من الأفعال اللي أخذناها قبل شوي. Hassan is from Riyadh, Saudi Arabia. Brian is from Sydney, Australia. What do they do every day? What time do you get up on Sunday? هنا لو تلاحظوا استخدم عبارة أو سؤال What time do you استخدم فعل get up. What time do you هذا التركيب دائما موجود بداية السؤال. What time do you بعدين أجيب الفعل اللي أسأل عنه. What time do you get up. يبغى يسأله في يوم محدد فاستخدم on Sunday on Saturday on Friday. أي يوم أقدر استخدمه هني. فهني السؤال What time do you get up on Sunday. إذا عندنا حسن وبريان كل واحد بيجاوب. I get up at 6 o'clock. I get up at 8 o'clock. So زي ما قلنا الفعل اللي يستخدم في السؤال نفسه راح استخدم في الإجابة. فلما سألوهم What time do you get up he said I get up at 6 o'clock. Brian said I get up at 8 o'clock. فنفس الطريقة الإجابات اختلفت فقط الوقت، وهني 6 o'clock هني 8 o'clock. وأيضا ما ننسى نستخدم كلمة at قبل كلمة 6 o'clock. What do you have for breakfast? يسأل عن نوعية فطور. What do you have for breakfast. هذا أخذنا السؤال في الوحدة اللي مضت. I have cereal with milk.
I have an omelette and orange juice. What time do you go to school? هذا سؤال اليوم اللي عندنا. What time do you تركيبة زي ما هي. الآن بدل ما كان يسألهم فوق get up هنا بيسألهم go to school. What time do you go to school? I go to school at 7 o'clock. I go to school at 8 o'clock. So نفس الطريقة استخدموا الفعل الموجود في السؤال. What time do you go to school? فبدأ إجابة I go to school at 7 o'clock. I go to school at 8 o'clock. أيضا at قبل الوقت. What time do you go home? What time do you go home? أيضا سؤال عن الذهاب المنزل. أيضا استخدم ثابت. What time do you بعدين قال go home. What time do you get up? What time do you go to school? What time do you go home? حسن سيد. I go home at 2 o'clock. I go home at 3 o'clock. I go home at 2 o'clock. I go home at 3 o'clock. نفس الشيء استخدم الفعل في السؤال في الإجابة. What time do you go home? I go home at 2 o'clock. I go home at 3 o'clock. What time do you go to bed on Tuesday? طبعا هنا السؤال نفسه لكن أضاف جزء بسيط في الأخير اللي هو يوم محدد زي ما شفنا في السؤال الأول. What time do you هنا يستخدم go to bed تروح المنام واستخدم Tuesday يوم من الأيام وغير هني استخدم on بدل at لأن مع الأيام قلنا نستخدم on فقال what time do you go to bed on Tuesday. فأنا أقدر أحدد أي مثلا هني school مثلا أبغى أحط يوم في الأخير فأقدر أقول what time do you go to school on Sunday ما تروح مدرسة يوم الأحد. What time do you go to school on Monday وهكذا. أقدر أضيف اسم يوم أو نهاية السؤال. I go to bed at 9 o'clock. I go to bed at 10 o'clock. إجابتهم I go to bed نفس الطريقة أخذوا الفعل من السؤال I go to bed at 9 o'clock. هنا يقدر يضيف لو حب يضيف I go to bed at 9 o'clock on Tuesday زي ما بنشوف بعد شوي هنا بالسؤال الثاني. What time do you go to bed on Thursday? I go to bed at 11 o'clock on Thursday. I go to bed at 10 o'clock on Thursday. هنا عندنا تمرين هذا التمرين عبارة عن يعني أسئلة استيعابية للنص اللي قريناه قبل شوي فيبغاك تقرأ وتحط علامة صح على الشخص اللي تناسب هذه الجملة. مثلا I get up at 8 o'clock اللي قال I get up at 8 o'clock هو بريان فحط علامة صح. نمبر 2 مثلا I go to school at 7 o'clock فالطالب يرجع للقطعة اللي قبل شوي ويبحث عن هذه الجملة مين قالها حسن أو بريان. لو رجعنا ليها نشوف إن حسن قال I go to school at 7 o'clock so this is حسن. I go to home at 3 o'clock. I go home at 3 o'clock. ها يا حبايبي يا طلابي حسن أو بريان اللي قال I go home at 3 o'clock. لو ترجعوا بتشوفوا قال بريان I go home at 3 o'clock so this is بريان. I go to bed at 9 o'clock on Tuesday. Who is this? This is Hassan. So here. I go to bed at 10 o'clock on Thursday. This is Brian. So here. التمرين الثالث أحبابي يحتاج من قلم راح نسوي ترقيم number from 1 to 5. عندنا أنشطة 5 A B C D E. نسمع حوار نبغى نرقم سلسلة الحوار على حسب اللي راح نسمعه. Let's go. 3. Listen and number 1 to 5. 1. What time do you get up? I get up at 7 o'clock. So this is number 1 محلول الكتاب حالنا. What time do you get up? قال I get up at 7 o'clock. So this is number 1 تناسب هذه الصورة. Number 2. 2. What time do you go to bed? I go to bed at 10 o'clock. What time do you go to bed? I go to bed at 10 o'clock. So which picture is this? Well done. This is picture A. 3.
What time do you do your homework? I do my homework at 4 o'clock in the afternoon. So which picture this one? Do homework. Very good. This is picture E. 4. What time do you go home? I go home at 2 o'clock. What time do you go home? I go home at 2 o'clock. This is picture C or D. Very good. This is C, home. بقت عندنا this is 5. نسمعها مع بعض. 5. What time do you go to school? I go to school at 8 o'clock. يعطيكم الصحة والعافية. في الأخير عندنا تمرين الفقرة 4. تمرين مفترض إنه ثنائي بين طالبين. شخص يسأل عن حدث معين وقت يقوم به في يوم معين. يعني مثلا يسأل what time do you، يختار له فعل go to bed، go home، do homework، أي فعل من الأفعال أخذنا أو أي فعل ثاني. what time do you go to bed، ويحدد له يوم. فيقول what time do you go what time do you go to bed on Monday. شخص ثاني جاب السؤال. طبعا هي مختصر جدا at 9 o'clock. احنا نبغى نسوي إجابة كاملة. يعني يقول I go to bed at 9 o'clock on Monday مثلا، عشان يكون تطبيق إلى الإجابة كاملة اللي أخذناها. طالب مثلا يسأل what time do you go to school on Sunday، فواحد يجاوب I go to school at 7 o'clock on Sunday for example. فإذا تقدر مع واحد من البيت تجاوب تسأل إياه الدرس اللي أخذناه اليوم. بالنسبة لكتاب النشاط الواجب موجود صفحة 90. عندنا 3 أسئلة نحتاج إن نحلها على درس اليوم. السؤال الأول look and write. أعطينك صور، تحتاج إنك تكتب قدام كل صورة الفعل المناسب. حلك التمرين الأول الفقرة الأولى اللي هذه number 1 so get up. number 2 ده رايح سريره. نمبر 3 رايح بيتهم. نمبر 4 رايح المدرسة. نمبر 5 يحل واجباته. تكتب كل واحدة من الكلمات اللي فوق قدام صور مناسبة. التمرين الثاني read and complete. أعطنك حرفين جر at on اللي أخذنا قبل شوي. قلنا at مع الأوقات مع الساعات، on مع الأيام. فتقرأ العبارات الخمس موجودة هنا والفراغات شوف وش يناسب at ولا on. لو حليك مثلا الأولى I go to school blank 7 o'clock. so 7 o'clock هذا وقت من الأوقات، وقلنا الوقت اللي هو o'clock 3 o'clock 4 o'clock نستخدم إياه at، فنقول at 7 o'clock. التمرين الثالث write about your everyday activities. هذا يسألك أنت كطالب الأسئلة هذه فتجاوب عن نفسك. what time do you get up، فاكتب لي الجواب هني. مثلا تقول I get up at 6 o'clock مثلا، وهكذا. يعطيكم الصحة والعافية. تقريبا هذا درسنا أول وورد، تعرفنا فيه على بعض الأشياء الجديدة. أتمنى تطبيقها وحل الواجب، ونشوفكم إن شاء الله في الدرس القادم.